الرحمن الرحیم واذکروا نعمت الله یاد کئی نعمت دا اللہ علیکم بتاسو باندے ومیثاقه الذی او داغا واسقکم به چی وعده کړی و تاسو پاغی سرا اذ قلتم کلا چوی تاسو سمعنا واورید منگا واتانا و تابداری کو منگا واتقوا الله ویریگی دا اللہ نا ان اللہ یقینا اللہ علیم بذات الصدور پوہ دے پرازونو دے سینو باندے یا ایو الذین آمنوا و ایمان والو کونو شئی قوامین اکلک ولار للہ دا پارد اللہ شہداء بیان کو ان کی بالقسط بانصاف ولا یجرمنکم اوچد دنگی تاسو لرا شنان قوم دشمنی دے او قوم علا اللہ تعدلو پا دی خبراچ انصاف نکی تاسو اعدلو انصاف کوئی هو اقرب للتقوی دا نزدید تقوی تا واتقوا اللہ ویرگی دا اللہ نا ان اللہ یقینا اللہ خبیر خبردار دے بما پاغس بانی تعملون چکوئی تاسو وعد اللہ الذین وعد کرد اللہ کسانو سرا آمنو چی ایمان روڑ دے وعملو الصالحات وعمل کئی موافق دا سنت لهم دی لرا مغفرتن بخند واجر عظیم وجر دلوی والذین کفروا آکسان جو کفر کردے وکذبوا بی آیاتنا او تکذیب کئی پایاتون زمنگا اولئک اصحاب الجحیم دا کسان دی خواندان جہنم یا ایو الذین آمنوا و ایمان ولو اذکروا نعمت اللہ یاد کئی نعمت دا اللہ علیکم متاسو بانی اذ ہم قوم کلا چی کستو کو یو قوم ارادہ کری و یو قوم ای ابسطو الیکم دا چوک دکی لاسون تاستا الیکم تاستا ایدیوم لاسون اخبر فکف ایدیوم عنکم نو بان مکرو لاسون دا دیستاسونا فواتقوا اللہ ویریگی دا اللہ نا وعلى الله فالله باني فليتوكل المؤمنون فكار دي چه توكلو کی مومنان